Tamam, ben zaten o kadar iyi. Kola açıyor stüdyolardan. Mirada. Oy de litero. سلام خسته نباشید. سلام خسته نباشید. ممنون. سلام. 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 خواهش میکنم. Ben bu adresi.
بره بود به بره بود Thank you.
That's not a baby. Oh, Tina, that's not a baby. Okay, that could be me.
Yine de oradan güverden. Yine de ver. Ya kime çıkıp verdin araba? Ne al verdin araba? İberdin araba. Kom bunu yapacağım o. Ne de olsa der. Çekin iberdin araba gülendi bu. Neyse sen? İnanma rayı. Verdin. Bir adam mısın bu? Sen de sapa da. Ne yapar başı iberdin araba bak. Verdin en yuvakını, verdin en yuvakını. Ne var? Bakın bakın ne var. Ja. Nee, bijna dan moet ik altijd zes zetten. Dat zou je wel kunnen. Daar gaat hij naar als ik hem ga. Thank you.
سر نداری؟ نه نه اوت تا فرد. نه هم. نه دستم آسان. یه وی بازه ایمینه نابو سی خوز بشو. برای تو مرا نه. خوبه. دوباره. آقا که بیا. میتابش. بده که خود دونه دست. تو مرا این مال نابود شدی. تو مرا این نابود شدی. تو زنده اون زید در و دست دیگه نه مال برای خوب خواست زاد اولین زنده سو برای کلو. تو دت کامل. ها تو مرا این مال اولی دومه زایی.
دارا داش رايزن دزن يود داي بايت سن شي ديما Ha? Ne oldu? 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 Ne kardım otayla mı? Hayır. Evet kardım. Bata da böyle. Kardım şimdi kardım. Da bu kardım. Bu ses sa. Ha da kardım. Ha? Bu ses sa. Se? چی دسته چی خر؟ تو بودم پای چی برمی بری یه پسکوی چی برمی؟ پسکوی تا؟ آو پسکوی تو. پسکوی تو داشت. بله آخه. آمیانی کیست؟ مادرس. بیا. چیکنی. امیان. یا امیان تمنی etsekli. Ben etsekli. Niemand.
عمر. Çi şaşı diş. Sana şaşı. Sana şaşı. شام برو باعث بیاد. او بس میده، بس میده. اگر من کسی دیگه. آمونیه که او دختر نسری. اصلا آمونیه. ارزش بود. ایا او سرده؟ داغ اکسی. داغ. نه داغ. اون یک داغ اکسش. سردی. نه داغ. به. اینا باشه. چطور؟ ایتی چی تو میدی دم؟ اول دیروز. اینو بعد. او چه میدنم پر میخوردن پیلنم پیلنم چون چایی بنده بگیر نکنی بنده بانده بدهش که یه نه چندی بدهش که نه باری بدهش یه نه چندی یه باری درست کن خب چه کنی اینه برده اینه برده اینه برده سال دو از زمانی من آوار بیست ساله چی؟ چی؟ چی تو چی؟
تعال بقى ما رايد زني وريت نيت هم يا زنه زعفكني رايد زني هذا ويو يسيمه نيت يا سي يا زنه زعفكني هاي تكني بابا ساي ساي تكني ست ست عاوي تكني ها تكني هاي كارت هي ما لا بات وجي بعد بات وجي مين يا مين يجي بات وجي بعد بيجي Mini man. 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 Mini لا بوش عقدة اي طاقة مو سيدي بتاعي تعمد بتشلع شاب يا عبد عفونا بتقول مكش في ليبان شاجر كده خو بیا پات اشکنی. نیشکنی. پات اشکنی. نه نه سپات نه بیبا. اش بی پات اشکنی. آیا پات اشکنی. پات اشکنی. نیشکنی. یه چیز بدن اشکی. وای باش چه میوه دایی دیگه. وای نیت رام ده. نیت. بعد انا بعد ديلو بعد انا بو ياد اساسا وي لا طبر لا ده انا بيتا هي سبس سبس هاي نبوش وريجي هاي بوش ورسيته هاي بوش ورسيته ايه بوش ورسيته مكوبه تتسال مدهوني ازاي تاتني هيري ما هو تني بني ما ينابوش يديتو ما ينابوش يديتو ما ينابوش يديتو هم روز ابد بابا يود زني تشيدا أنا راسي زينة ويجي كمان حزينة
Oj, den liter av! There you go.